اسان جي جدوجهد اڄ جي لاء ناهي. اسان جي جدوجهد هن اسٽبلشمينٽ جي لاء، هنن سرڪاري آفيسرن جي لاء، وزيرن مشيرن جي لاء. انهن کي ته اسين گاريون ڏيندا آهيون، ڇو ته اسان انهن کي ووٽ ڏنو آهي. اسان انهن کي هن آڱوٺن سان ووٽ ڏنا انهي ڪري اسان انهن کي گاريون ڏيندا آهيون. ڇو ته توهان اسان جا ڪم نٿا ڪيو، توهان کي حق نٿا ڏيو، توهان کي لعنت هجي، ٿڪ لعنت ڪبي. باقي اسان جو احتجاج سائين قوم سان آهي. اڄ وري اهو ئي مسئلو ٿيو ته ان ئي رهزن فاروق ستار کي جيڪو اسان جي ئي سامهون هڪ ٻي ڪئمپ ۾ چوي ٿو ڪراچي اور سنڌ ڪي سياسي پارٽيان ڪراچي اور سنڌ ڪي سياسي پارٽيان ڇا ٿيندو آهي ڪتا ڪتي جا پٽ رهزن قاتل دهشتگرد سنڌين جا قاتل ڪلهه الطاف سان گڏ تو اسان کي ڪٺو آهي اڄ توکي ڪير ٿڪ نٿو هڻي ته اها اها پائي سفاري پائي هتي رلندو ٿو وتين جتي ڪنهن جو احتجاج ڏسين ٿو ته پاڻ ٽنبجو ٿو وڃين پر مان چوندم اڳ به مون احتجاج ڪيو آهي اڳ به مون اختلاف رکيو آهي ته اهي جيڪي اسان جا پوڙها آهن قومي دانشور پوڙها آهن انهن کي هاڻي ٻڌو انهن کي هاڻي پاڳل خانن ۾ جمع ڪرايو انهن کي اسپتالن ۾ جمع ڪرايو انهن سنڌ جي قومي تحريڪ کي جيڪي ڇرا هنيا آهن سنڌ جي تحريڪ کي جيڪو زوال ڏنو آهي انهن پوڙهن ڏنو آهي اڄ به هڪ پوڙهي تاج جوئي جهلڻ کان پوء به فاروق ستار کي ٻانهن کان وٺي اچي اسان جي مائيڪ ڏني. مان رڳو هڪڙي منٽ جي لاء تاج جوئي جي پوٽيء کي کڻي ڇو ته اسان ادي سسئيء کي مائيڪ ڏني سي جو ادي سسئي هڪ پارٽيء جي ادي سهڻي ادي سهڻي جويو هڪ پارٽيء جي اڳواڻ آهي. ۽ ان پارٽي سان اسان جي هم آهنگي آهي، اسان جو اتحاد آهي، اسان ان سان موقف ورتوسين. ۽ مان مون کي اديء چيو ته منهنجي ڌيء کي هڪڙو منٽ کڻو، مون اهو کڻي کنيم ته مان چيم ته هن کي شيء وٺي ڏيان. مان رڳو ٻن منٽن جي لاء مانڊليء تان ان کي شيء وٺي موٽان ڏيان ته فاروق ستار اسان جي ڪئمپ، اسان جي احتجاج، اسان جي مائيڪ، اسان جي پيج، سنڌ سڀا جي پيج تي هڪ لعنتي ماڻهو، هڪ قاتل ماڻهو اسان جي پيج تي صرف ۽ صرف ٻه ماڻهو ايڊيٽر آهن. ۽ اهي سنڌ سڀا جي پاليسين آهر سنڌ سڀا ڇا آهي ان جي حساب سان ماڻهن کي اتي آن ڪن لائيو ڏينديون آهن ٻئي ڪنهن کي به نه ان کي ڏيارين مون اچي ان کان کسي ڇو ته مان نه پيو چاهيان ته سنڌ سڀا جي پيج سنڌ سڀا جو پيج حرام ٿي وڃي سنڌ سڀا جو پيج پليت ٿي وڃي ڇو ته اسان جا ٻچڙا هنن ڪٺا آهن انهن جي اسان جي امڙين جي ڇاتين تي هنن ايم ڪيو ايم لکي آهي خنجرن سان هنن اسان جي ٻچڙن کي ڊرل مشينن سان انهن جا گوڏن ۾ ٽنگ ڪيا اٿئون. اسين نه وساريون ٿا. اسان نه وسارينداسين. اسين ٺيڪ آ ٿورا آهيون پر اسان نفرت ته ڪيون. ۽ ڇا هن جي احتجاج سان هن جي اچڻ سان اسان جي ان ۾ ڳالهائڻ سان ڪو اسان جا ماڻهو ڇٽندا؟ ڪونه ٿا ڇٽن. اسان جا ماڻهو اسان جي پنهنجي طاقت پنهنجي مظاهري سان ڇٽندا. جيڪي دوست چوندا هيا ته مان وڙهان ٿو تاج بلوچ کي پري ٿو ڪيان. ۽ جيڪي دوست چون ٿا ته سڀن سان گڏجي هل، سڀنن سان گڏجي نه. سائين جي ايم سيد چيو آهي صالح صالحن سان گڏجي هلبو، چڱن سان گڏجي هلبو، ڀلن سان گڏجي هلبو، ٽپتائين سان گڏجي نه هلبو، فوٽو سيشن وارن سان گڏجي نه هلبو، غير سياسي ماڻهن سان گڏجي نه هلبو، ڇو جو سنڌ جو ڪيس سياسي آهي. مان تڏهن ئي ان کان مائيڪ ورتي ۽ مون تاج کي اتي به مون لائيو ۾ چيم ته تون اسان سان ظلم ڪيو آهي. اسان جي پوتر پاڪ سنڌ سڀا کي پليت ڪيو آهي ۽ اسان اڄ وري اعلان ٿا ڪيون. اڄ آيو هو